أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعوا مبتدأ بالابتداء كذاك رفع خبر بالمبتدأ. والخبر جزء متم الفائدة كالله بر والأيادي شاهدة. ومفردا يأتي ويأتي جملة حاوية معنى الذي سيقت له. وإن تكن إياه معنى اكتفى بها كنطقي الله حسبي وكفى. دەپتۇ ئەمدى. والمفرد الجامد فارغ وإن يشتق فهو ذو ضمير مستكن. وإن مستكن. بوپتۇ. وأبرزنه مطلقا حيث تلا ما ليس معناه له محصلا. وأخبروا بظرف أو بحرف جر ناوين معنى كائن أو استقر. پەشقىنلەر بۇ ئەرەبلەر مۇبتىدانى ئىپتىدا بىلەن، شۇنىڭغا ئوخشاش مانا خەبەرنىڭكى رەپئىسى مۇبتىدا بىلەندۇر. خەبەر بىر جۈزئىيكى تامام قىلغۇچى ئىدى پايدىنى. ئاللاھۇ بەررۇن ۋەل ئايادى شاھىدەتۇن دېگەنگىچۇ ئوخشىغان دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مانا ئەلفىيە دېگەن كىتابتا ئوقۇپ، ئەل ئىپتىدا دېگەن بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا مۇبتىدا دېگەن قانداق بولىدۇ، خەبەر دېگەن قانداق بولىدۇ دېگەن مەزمۇننىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق ئەمدى. يەنى مۇبتىدا مانا مۇنداق، مۇنداق بولۇشى كېرەككەن، خەبەرچۇ مۇنداق، مۇنداقچۇ بولۇشچۇ كېرەككەن دەپ يۇقىرىقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۈگىدى. ئەمدى ئەسلىدە بۇ ھېلىقى مۇبتىدانىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ مەرىپە ئىسىم، ئەلەم، مۇشۇنداق مەرىپە بولۇشى كېرەك. بەزى ۋاقىتىمىزدا مۇبتىدانىڭ ئۆزىمۇ نەكىرىچۇ بولۇپ قالىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى مۇبتىدانىڭ ئۆزى نەكىرە بولۇپ قالغان ۋاقتىمىزدا بىر قانچە شەرت بار دەپ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. شۇ شەرت تېپىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ سۈپەتتىن ئىبارەت بولغان بۇ نەكىرە ئىسىم ئازراق بولسىمۇ خاسلىققا ئايلىنىدۇ. بۇ ئېتىبار بىلەن مۇبتىدا بولىدۇ دېدۇق. خوش، ئۇنداق بولغاندىن كېيىن مۇبتىدا دېمەك ئەمدى نېمە دېگەن گەپ؟ پەش ئوقۇلىدىغان ئىسىم دېمەك ئەمدى. پەش ئوقۇلىدىغان ئىسىم، خەبەر دېمەك نېمە دېگەن گەپ؟ پەش ئوقۇلىدىغان ئىسىم دېگەن گەپ. بىر ئادەم بىر يەردە ئىبارەت ئوقۇغان بولسا، ھاي، ما مۇبتىدا، ما خەبەر نېمە دېگەن گەپ؟ ما پەش ئوقۇلىدىغان ئىسىم، ما پەش ئوقۇلىدىغان ئىسىم دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، خوش، ئۇنداق بولغاندىن كېيىن پەش ئوقۇلۇشتا ئىسىم مۇئرەب بولدى. ئىسىم مۇئرەب دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىسىم مۇئرەب دېگەن ئېراب بېرىلىدىغان نېمە ئۇ؟ ئىسىم. ئېراب بېرىلسە، يەنى ئېراب كىرىدۇ ئۇ ئىسىمغا. كىرگەندىكى بۇ ئېرابنىڭ ئۆزى ئۆزىنىڭكى سىرتىدىكى بىر ئامىلنىڭكى سەۋەبىدىن بۇ ئىسىمدا رەپئى يا نەسب جەر بولىدۇ دېگەن گەپ. ئۆزلۈكىدە ئۆزلۈكى بولمايدۇ. سىرتقى بىر ئامىل بار. شۇ ئامىل ئۇنىڭكى بېشىغا كېلىدۇ. بېشىغا كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئامىل ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىپ، بۇ مۇئرەب بولغان ئىسىمنىڭكى ئۆزىگە بىدەم زېر، بىدەم زىۋەر، بىدەمچۇ پەشچۇ قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا مۇئرەب، ئىسىم مۇئرەب دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن ئىسىم مۇبتىدا ۋە خەبەرنىڭ ئۆزى دېمەك ئىسىم مۇئرەب. بۇ پەش بولدى. پەش بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن پەش بولىدۇ؟ بۇنىڭكى ئامىلى قېنى؟ ئەمما باشقا ئىسىم بولسىغۇ، مەسىلەن، ھەممە ئىسىمنىڭكى بېشىدا بىر ئامىلى بار. ۋە ياكى ئىننى بار، ياكى كەنى بار، ھەر خىل ئىسىم بىر ئامىل بولىدۇ. ياكى پەش بولسا يا پېئىل بولىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق ئوقۇيمىز ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مۇبتىدا خەبەرنى پەش ئوقۇتىدىغان ئامىل نېمە؟ بۇ ئامىل جەزمەن ئۆزىنىڭ ئىچىدە بولماي، سىرتتا بولىدۇ ئەمدى. ئۇ كالامنىڭ سىرتىدا يا بېشىدا بىر يەردىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بۇ تەسىر كۈچىنى كۆرسىتىدىغان گەپ. ئەمدى مۇشۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىز دەيدۇ. مانا رەپ قىلدىلار، پەش ئوقۇدىلار. بۇ ئەرەبلەر مۇبتىدانى نېمە دەپ، نېمىشقا پەش ئوقۇدى؟ رەپئىي ئوقۇدى. رەپئىي دېگەن نېمە گەپ يەنى؟ بۇ ئىسىم مۇئرەبنىكى ئىسمى، ئېرابنىكى سەۋەبى بىلەن كەلگەن ئاشۇنداق پەش ئۇ نېمە بولسا رەپئىي دەيدىغان بولدۇق. يەنى رەپئىي قىلدىلار ئۇلار شۇ مۇبتىدانى، يەنى ئامىل كىرگۈزۈش ئارقىلىق مۇبتىدانى پەش قىلدى. نېمە دېگەن ئامىل بىلەن؟ ئىپتىدا دېگەن ئامىل. بۇ يەردە بۇ زەيدۇن قائىمۇن دەيلى. مەسىلەن، زەيدۇن ھازىرۇن دەيلى. بۇ يەردە زەيدنى پەش ئوقۇتقان ئامىل، ئاشۇ گەپنىڭكى نېمىسى ئۇ؟ باشلىنىشى. ئاي، باشلىنىشى ئۆزى تۆپىدە بار. باشلىغاندىن كېيىن شۇ باشلىغان ئۆزى شۇ ئۇنى نېمە ئوقۇتتى؟ ئۇنى پەشچە ئوقۇتتى دەيمىز، دەيدۇ. ئەمدى بۇ ئامىلنىڭكى ئۆزى، مانا بىز ئوقۇغان نېمىگە ئاساسەن ئىككى قىسىم. بىرسى لەپزىي. شۇنداققۇ ئەمدى؟ مانا ئاۋامىلدا ئوقۇدۇق. لەپزىي بولغاندىكى بۇ لەپزىي، يەنى ئاغزىمىزدىن چىقىدىغان لەپزىي بولىدۇ. لەپزىي دېگەن گەپ ئاغزىمىزدا تەلەپپۇز، مۇنداق ئوچۇق ئاشكارا تەلەپپۇز قىلىپ ھەقىقەتتە يېزىلىدۇ دېگەن گەپ. يېزىلىپ چىقىدۇ. بۇ قانچە ئىدى؟ 100 ئامىلنىڭ ئىچىدە 98. بۇنىڭكى ئىچىدە ئىككى دانە مەنىۋى ئامىل بار دېگەنتۇق. ئۇ لەپزىيدە چىقمايدۇ. ئاغزىمىز دېيىلمەيدۇ. ئۇ ئاشۇ يەردە جۈپ بار دېدۇق. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن مۇپتىدانىڭكى ئامىلى نېمە ئىكەن؟ ئامىل مەنىۋى بولۇپ، مانا بۇ لەپزىيدىن ئاغزىمىز چىقمايدىكەن، ھەم خەتتە يېزىلمايدىكەن. ئاشۇ باشلانغاننىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ ئامىل مەنىۋى بولۇپ، ئۇنى شۇ پەش ئوقۇتتى دەيدۇ ئەمدى ما ئادەم. شۇنىڭغا ئوخشاش خەبەرنىڭكى رەپئىسى مۇپتىدا بىلەن. ئەمدى مۇپتىدانىغۇ پەش ئوقۇتقان ئامىل ئۇ چاغ نېمە بولغان بولدى؟ ئىپتىدا بولدى، مەنىۋى بولغان بولدى. ئەمدى خەبەرنىڭكى ئۆزى پەش ئوقۇتقان ئامىل نېمە؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىختىلاپ باركى، مۇشۇ خەبەرنى پەش ئوقۇتقان ئامىلنىڭ ئۆزى قانداقكى، مۇپتىدانى پەش ئوقۇتقان ئامىل مەنىۋى بولغاندەك، بۇمۇ ئامىل مەنىۋى. ئامىل مەنىۋى نېمە دەيدۇ؟ مەنىۋى دەيدۇ. مەسىلەن، ئابدۇقاھار جۇرجانى قاتارلىق ئالىملار دېگۈدەك، ئەنە شۇ ئوقۇدۇق، ئەنە ئىككى ئامىل مەنىۋى دەپ. بۇنى بۇنداق دەيدۇ. يەنە بەزەنلەر نېمە دەيدۇ؟ خەبەرنى پەش ئوقۇتقان ئامىل ئاش مۇپتىدادىن ئىبارەت بولغان نېمە؟ لەپزىي ئامىل دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئاشۇ يەردە، زەيدۇن ھازىرۇن دېدۇق. ھازىرۇننىڭكى ئۆزىنى پەش ئوقۇتقان ئامىل زەيدتىن ئىبارەت بولغان نېمە بولىدۇ؟ ئۇ مانا نەرسىچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى. يەنى دېمەك، مۇپتىدانىڭكى ئامىل مەنىۋى بولۇپ، مانا مۇپتىدا بولغان ئىسىمنىڭكى بېشىغا ئۇنىدا يا زىر ئوقۇتىدىغان، يا زىبەر ئوقۇتىدىغان بۇنداق بىر ئامىل بولمىغانلىقىنىڭ ئۆزى، يەنى يوق، يەنى مەنىۋىدە يوق، ئاش نەرسىنىڭكى ئۆزى بىر ئامىل مەنىۋى دەپ، مانا ئاش نەرسە نېمە قىلدى؟ پەش ئوقۇتتى. شۇنىڭدا خەبەرنىڭكى ئۆزىنى، مانا ئاش مۇپتىدادىن ئىبارەت بولغان لەپزىي نەرسىنىڭ ئۆزى نېمە ئوقۇتتى دېدى ئىبن مالىك، بۇنىچۇ پەش ئوقۇتتى دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭكى ئۆزىدە مۇشتاقچۇ قارايمىز دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇپتىدانى قانداق قىلىدىكەنمىز؟ داۋاملىق مۇپتىدا بولۇپ كەلگەن ۋاقىتتا پەش، خەبەرنىچۇ، يەنى پەشچۇ ئوقۇيمىز. چۈنكى بۇ ئامىللار ئۆزى كەلگەن ئىسىملارنىڭ ئۆزى مەنىۋى بولسىمۇ، نېمە ئوقۇتىمەن دەپ تۇرىدۇ، ئۇنى پەش ئوقۇتىمەن دەپچۇ تۇرىدۇ ئەمدى. ومفردا يأتي ويأتي جملة حاوية معنى الذي سيقت له. وإن تكن إياه معنى اكتفى بها كنطقي الله حسبي وكفى. ۋە مۇفرەت بولغان ھالەتتە كېلىدۇ بۇ خەبەر. دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۇپتىدانىڭ ئىشى تۈگىدى، ئەنە مەرىپ بولامدۇ، نەكىرە بولامدۇ، سۈپەت بولامدۇ، بۇ گەپچۇ ئاساس يۇقىرىدىچۇ تۈگىدى بىرەر قۇر. ھازىر ئەمدى خەبەرگە كەلدۇق. خەبەرنىڭكى يۇقىرى دېگەندەك ئۇنىڭكى ئامىلى نېمە ئىكەن؟ مۇپتىدادىن ئىبارەت بولغان لەپزى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ، ما ئادەم، مۇپرەت بولغان ھالەتتە خەبەر كېلىدۇ. خەبەر مۇپرەت بولۇپ كېلىدۇ. بۇ يەردە مۇپرەت بولۇپ كېلىدۇ دېگەنلىكى بۇ يەردە يا تەسنىيە جەمئىي ئەمەس. يەنى جۈملە بولماي، يەنى جۈملە بولمىغان نەرسىنىڭ ئۆزىنىڭكى زىددى ماۋۇ. مۇشتاقچۇ كېلىدۇ، يەنى جۈملە بولمايچۇ كېلىدۇ. ئەسلى، مانا زەيدۇ قائىمۇن، زەيدۇن ھازىرۇن دېگەندەك، مانا بۇ نېمە ئەمەس، بۇ جۈملىچۇ ئەمەس. جۈملە ياكى جۈملە ئوخشايدىغان نەرسىچۇ ئەمەس. بۇنداقچۇ كېلىش بۇ ئەسلى. بۇنداقچۇ كېلىدۇ. ۋە يەنە كېلىدۇ بۇ خەبەر جۈملە بولغان ھالەتتىمۇ كېلىپ قالىدۇ. يەنى جۈملىنىڭكى ئۆزى مانا نېمە بولۇپ قالىدۇ؟ خەبەر بولۇپچۇ كېلىپ قالىدۇ. مەسىلەن، زەيدۇن قائىمۇن ئەبۇھۇ دەپتۇ. مەسىلەن، قامە ئەبۇھۇ دەپتۇ. مانا مۇشۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبەر زەيدۇن مۇپتىدا بولىدۇ، قائىمۇن ئەبۇھۇ دېگەن بۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇنىڭكىچۇ جۈملە خەبەر دەيمىز. چۈنكى جۈملە دېيىشىمىز بۇنىڭ ئىچىدە بىر مۇسنەت، بىر مۇسنەت ئىلەيھى بار. قامە ئەبۇھۇ دېگەن قامە پېئىل مۇسنەد. مانا ئەبۇھۇ دېگەن مۇزاپ ئىلەيھ ئۇنىڭ پائىلى. پېئىل بىلەن پائىل بىر يەرگە كەلسە نېمە بولىدۇ؟ جۈملىچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق جۈملە بولىدۇ، مۇنداق جۈملە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن قامىنىڭكى، قامە ئەبۇھۇنىڭكى ئورنى مەرپۇ. لەپزىنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەبنى. جۈملە دېگەن مەبنى ئۇ ھېكايە بولغان بولغاندىكىن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئىشمۇچۇ بولىدىكەن. خەبەرچۇ مۇشۇنداق ئەسلىدە مۇپرەت بولۇپ كېلىش. بەزىدە جۈملە بولۇپمۇچۇ كېلىدىكەن. ئەمدى جۈملە بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، چۈنكى جۈملە ئايرىم بىر مۇستەقىل بىر مەنىنى بىلدۈرگەندىكىن، ئۇنىڭكى يۇقىرىغا مۇپتىداغا باغلىنىپ كېلىشنىڭكى بىر شەرتى بار. بولمىسا، ئۇنىڭغا باغلانمىسا، ئايرىم بىر گەپنى بىلدۈرۈپ كەتتى، ئۇ چاغدا مۇپتىدا بولۇپ كەلگەن ئىسىمنىڭ ھېچقانداق بىر ئەھمىيىتى يوق بولۇپ قالىدۇ. مەسىلەن، قانداق بولۇپ كېلىدۇ دېسە، بىر جۈملە بولۇپ كېلىدىكى، جۇغلىغۇچىدۇ ئۇ جۈملە. ئانداق بىر نېمەسىنىڭ، مۇپتىدانىڭ مەنىسىدىكى سۈرۈلدى جۈملە، شۇ جۈملە شۇ مۇپتىداغا. مانا سىقەت جۈملەنىڭكى يانىدۇ، لەھۇ مۇپتىداغا يانىدۇ، ئەللەزىدىن مۇراد نېمە؟ مۇپتىدا. يەنى شۇ جۈملىنىڭ ئىچىدە مۇپتىداغا يانىدىغان بىر زىمىر بار دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ زەيدۇن قائىمۇن ئەبۇھۇ ياكى قامە ئەبۇھۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى زەيدۇن قامە ئەبۇھۇ دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قامە ئەبۇھۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا زەيدۇن ئەبۇھۇغا يانىدىغان ھۇ دەپ ئاشەدە قامە ئەبۇھۇ دېگەن جۈملە ئەمەسمۇ؟ بۇ ئايرىم بىر مۇستەقىل مەنىنى بىلدۈرىدۇ. لېكىن ئۇنى ئانىغا، مۇپتىداغا چىگىش ئۈچۈن سۆزنىڭكى نېمىسى ئۇ؟ تېمىسى. سۆزنىڭكى باشلىنىشى بولغان بولغاندىكىن، مانا سۆزنىڭكى، مانا مۇپتىدا ئىگىسى بولغاندىكىن، ئىگىگە ما گەپنى باغلاش ئۈچۈن، خەبەر بولۇپ كەلگەن جۈملىنىڭ ئىچىدە ئانىغا يانىدىغان بىر زىمىر بولۇشى كېرەك. زىمىر بولمىسىچۇ، قەتئىيچۇ بولمايدۇ. بۇنى ئۇقۇۋېلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن ما زىمىرلەر، ئاندىن كېيىن ما جۈملە، ما سۆزنىڭ ئىگىسى بولغان مۇپتىداغا چېگىكلىك بولۇپ، ئاندىن ئىككىسى بىر گەپكەن. زەيدۇ قائىمۇن ئەبۇھۇ يا زەيدۇ قامە دېگەن گەپ بىلەن بىر گەپكەن دەپ ئۇققىلى بولىدۇ. بولمىسىچۇ، ئايرىم-ئايرىم بىر گەپ يا ئەمدى، مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. خوش، مانا جۈملە بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا جەزمەن مۇپتىداغا يانىدىغان شۇ جۈملىنىڭكى ئىچىدە بىر ئىسىم، زىمىر بولۇشى كېرەك. بۇ زىمىرچۇ بولۇشى كېرەك. مانا بۇنى بەركەتتۇق، بۇنى ئۇقتۇق. ئەمدى، وإن تكن إياه معنى اكتفى بها كنطق الله حسبي وكفى دەپتۇ. ئەمدى خەبەرنىڭ ئۆزى جۈملە بولۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە مۇپتىداغا يانىدىغان بىر زىمىر بولۇشى كېرەك. لېكىن بەزى ۋاقىت ئۆزىدە ئەگەر بولۇپ قالسا شۇ جۈملە، شۇ خەبەر بولۇپ كەپتۇ. نېمە خەبەر بولۇپ كەپتۇ؟ مەنىدە. تەكۇننىڭكى زىمىرى جۈملە يانىدۇ، ئىيياھۇنىڭ زىمىرى نېمە؟ خەبەر. ئەگەر شۇ جۈملىنىڭ ئۆزى شۇ خەبەر بوپتۇ، خەبەر بولغان ۋاقىتتا لەپزىيدە ئەمەس، مەنىدە. مەنىدە نېمە بوپتۇ؟ مەنە ئېيتقان ۋاقتىدا ئۇنىڭكى نېمىسى بوپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭكى خەبىرى بوپتۇ. خەبىرى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە كىپايە قىلىنىدۇ شۇ جۈملىگىلا. شۇ جۈملىگە كىپايە قىلىمىز، ئۇنىڭغا ئالاھىدە مۇپتىداغا چىگىپ بۇنداق قىلىدىغان بىر زىمىر بولمىسىمۇچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ بولىدۇ. مۇنداقمۇ ئىشمۇچۇ بار دەيدۇ. مەسىلەن، نۇتقى ئاللاھۇ ھەسبى ۋە كافا دەپتۇ بىر ئادەم. مېنىڭ سۆزۈم ئاللاھۇ ھەسبىدۇر. يەنى ئاللا ماڭا يېتەرلىكتۇر ۋە نېمە قىلدى؟ يەتتى دەپتۇ. مۇشۇ ئادەمدە نۇتقى دېگەن مۇزاپ ئىلەيھ مۇپتىدا بولدى. ئاللاھۇ ھەسبى دېگەن جۈملە خەبەر بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللاھۇ ھەسبىنىڭكى ئىچىدە مېنىڭ نۇتقىغا يانىدىغان زىمىر بارمۇ؟ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن زىمىر يوق بولۇپ قانداق قىلىمىز دېسە، چۈنكى ما ئاللاھۇ ھەسبى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى ما ئاغزىمىزدا دېيىش ۋە خەت يېزىلىشتا بۇ ئايرىم بىر جۈملە بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى نېمە؟ يەنە شۇ نېمە؟ مۇپتىدا. يەنى مېنىڭ سۆزۈم دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللا ھەسبى دېگەن سۆزۈم دېگەن گەپ بولىدۇ. مەنىدە، يەنى سۆز بولدى، ئىككىسى باغلاش، چىگىش بولدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنداق بىر جۈملە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى زىمىر كەلتۈرمەي، مانا ئاش جۈملىنىڭ ئۆزى كىپايە قىلساق، چۈنكى مۇپتىداما نېمە ئۇ؟ ھەسبى، ھەسبى، نېمە؟ ھەسبىياللا. يەنە ھەسبىياللامۇ نۇتقى، يەنى مېنىڭ سۆزۈم دېگەن گەپ. ئۇنداق بولغان ئىككىسى ئوخشاش بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇنىڭكى زىمىر كەلتۈرۈشنى ئالاھىدە چىگىپ باغلاپ قىلىشنىڭ نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاجىتى يوق دەيدۇ. ئەمدى ۋە كافا دېگەن ئاللا ھەسبىگە نېمە؟ ئەتىپى. يەنى ۋە كافامۇ نېمە ئۇ؟ ۋە كافانىڭ ئۆزى بۇ بىر جۈملە. بۇمۇ نېمە؟ جۈملە. يەنى نۇتقى ۋە نۇتقى نېمە دەيدۇ؟ نۇتقى كافا دېگەن گەپ. مېنىڭكى سۆزۈم كىپايە قىلدى، كىپايە قىلدى ئاللا دېگەن گەپ بولدى. چۈنكى كىپايە قىلدى دېگەن ئاغزى چىقتى ئەنە. بۇ ئادەم سۆزى ۋە مېنىڭ سۆزۈم دېگەن گەپ مانا سۆزچۇ شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ جۈملە بولدى، ئەمدى بۇنىڭغا جۈملە كەلدى، ئەمدى زىمىر كەلدى. ما ھازىر ئاللا ھەسبى دېيىلىۋاتقان گەپ. ئەمدى بۇنىڭدىن چىققان مەنىنىڭكى ئۆزىچۇ مانا مۇشۇ. مانا ئاشۇ مۇبتىدا بولغان جەزمە بىر رابىت لازىم، يەنى ھازىر دېگىنىمىزدەك چىگىدىغان، ئۇ ئاشۇنداق بولۇشى كېرەك. مەيلى مۇپرەتتە بولامدۇ، مەيلى جۈملىدە بولامدۇ، بولۇشى، مۇپرەتتىمۇ زادى بولىدۇ، مۇشتاق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قەتئىي بولمىسىچۇ بولمايدىغان گەپ. ئەمدى ۋەل مۇفرەدۇل جامىئۇ فارىغۇن ۋە ئىن يۇشتەققە فەھۇۋە زۇ زەمىرىن مۇستەكىن دەپتۇ. مۇفرەتى جامىت پارىغدۇر، بوشتۇر. ۋە ئەگەر ئىشتىقاق قىلىنسا، ئۇ مۇفرەتى جامىت بولغان خەبەرنى، پەس، ئۇ ئىشتىقاق قىلىنغان نەرسە زەمىرى مۇستەكىننىڭكى ئىگىسىدۇر، دېدى. ئەمدى يۇقىرىدا، مانا ئالدىنقى قاتاردىمۇ، مانا ئاشۇ زەيدۇن ھازىرۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، جەزمەن ئاشۇ مۇبتىداغا يانغان خەبەرنىڭكى ئىچىدە بىر زېمىر بولۇشى كېرەك. چۈنكى ئايرىم بىر سۆز بولغان باغلاش، ئىككىسى باغلىنىپ تۇرىدۇ دېگەن ئۈچۈن باغلىنىشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن نېمە بولىدۇ دېگەنتۇق؟ شۇڭا سۈپەت بولسا، سۈپەتنىڭ ئىچىدە جەزمەن زېمىر بار. مۇشۇنداق بولۇشى بولۇشى كېرەك دېگەنتۇق. ئەمدى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە جۈملىنىڭكى ئۆزى جۈملە نېمە بولۇپ قالىدۇ؟ مانا ئۇ مۇپرەتنىڭ ئۆزى نېمە جامىت بولۇپ كېلىپ قالىدۇ. يەنى سۈپەت بولماي، سۈپەت بولماي، سۈپەت دېگەن نېمە؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە، ئىسىم تەپزىل. مانا بۇنداق بولماي، ئۇ خەبەرنىڭ ئۆزى، ئۇنىڭكى ئىچى نېمە؟ بوش. ئۇنىڭ ئىچىدە مۇبتىداغا يانىدىغان زېمىر يوق. مۇنداق ھالەتتىچۇ بولۇپ قالغان ئىشچۇ بار. يەنى ئىسىم جامىت. مەسىلەن، زەيدۇن ئەسەدۇن. شۇنداقمۇ؟ زەيد دېگەن نېمە؟ يولۋاستۇر دەيمىز. ئەسەدۇن دېگەن بۇ نېمە ئۇ؟ ئىسىم جامىت. مانا زەيد يولۋاستۇر ئول دېگىلى بولمايدۇ. بۇ زەيدۇننىڭ تەھتىدە زەيدكە يانىدىغان، ئەسەدۇننىڭ تەھتىدە زەيدكە يانىدىغان بىر ئىسىم زېمىرچۇ يوق. مانا مۇشۇنداقچۇ بولۇپ قالىدۇ. مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا ئۆزى قارايمىز. مۇشۇنداق ۋاقىتتا ئۆزى نېمە قىلىمىز؟ قارايمىز. ئەگەر شۇ جامىت بولۇپ كەلگەن ئاشۇ خەبەرنىڭ ئۆزى ئىشتىقاق قىلىنغان بولسا، ئىشتىقاق قىلىنىپتۇ. يەنى ئىشتىقاق قىلىنىپ، مەسىلەن، زەيدۇن ئەدلۇن. زەيد دېگەن نېمە؟ ئەينى ئەدىل دەپتۇ. مەسىلەن، قۇرئانى كەرىم جىق. نېمە؟ ھۇدەن لىل مۇتتەقىن. ھۇدەن دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ مەسدەر. يەنى بۇ. ئەينەن ھىدايەت، يەنى ئىسىم. بۇ قۇرئانى كەرىم ئەينەن ھىدايەتتۇر دېگەن بۇ ئىسىم نېمە بولدى؟ ئۇ مۇشتەقچۇ بولمىدى. ئۇندا ئۇنى تەھتىگە يازغان زېمىر يوق. مانا مۇبالىغە ئۈچۈن مۇشتەق دەيدىغان گەپ. بىر ئادەم قوپ زەيد يولۋاستۇر دېگەن گەپ، زەيد يولۋاستۇر دېگەن گەپ بىلەن زەيد يولۋاس ئوخشايدۇ دېگەن گەپنىڭ پەرقى بار. مادەم زەيدتۇر دېگەن گەپ، زەيد ئەينى دەپ مۇبالىغە قىلىپ دەيدىغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىرنىڭكى، بۇ نېمە، مۇبتىدا، بۇ خەبەرنىڭكى ئۆزى ئاشتاق جامىت بولۇپ كەلگەن. بۇنىڭدا بىر ئىسىمدىن ئىشتىقاق قىلىشى نېمە بولغان بولسا، ئىمكان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەھتىدە بىر زېمىر مۇستەكىن بار. بۇنىڭكى تەھتىدە نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىر مۇستەكىنچۇ بار دەپ، ئاشتاق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاقچۇ چۈشىنىمىز. ئەمدى، مەسىلەن، زەيدۇ قائىم دېگەندىغۇ زادى ئۇنىڭ تەھتىدە بىر زېمىر بار دەپ ئاشتاق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىمىز. مەسىلەن، پالان ئادەم مىپتاھتۇر دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە پالان ئادەم ياكى يولۋاستۇر ياكى ئانداقتۇر دېگەن ۋاقىت ئۆزىدە يولۋاسنى بىز ئوخشاتتۇق، ئوخشاتتۇقكى يولۋاس ئوخشىغۇچى، ئۇنىڭكى تەھتىدە مانا تەۋىل قىلىپ، مۇشتاق بىر نېمە بار، ئۇنىڭ تەھتىدە مۇشتاق زېمىرچۇ بار دەپ ئاشتاقنىچۇ قىلىمىز. بۇنىڭ تەھتىدە ئاشۇ زېمىر، يەنى ئاشۇ بار، شۇ زېمىر ئارقىلىق ئاندىن كېيىن تەقدىرەن شۇ زېمىرنىڭ ئۆزى مۇبتىداغا يېنىپ، ئاندىن كېيىن بۇنى ئانىغا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇنىچۇ نېمە قىلىدۇ دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى چىگىپ باغلايدۇ دەپ، ئاشتاقچۇ دەيمىز، دەيدۇ. ئەمدى جامىتنىڭ ئۆزى مۇشتەق. مانا جامىت بولۇپ قالغان بولسا جەزمەن ئۇنى زېمىر مۇستەكىن بار دەپ ئاشتاق دېدۇق. يا زېمىر مۇستەكىن بولسۇن، بولمىسۇن. مەسىلەن، زەيدۇن ئەسەد. زەيدۇن ئەسەدنىڭكى، مەسىلەن، ئۇنىڭكى نېمىسى قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شۇجا دېمەكچى. باتۇر دېمەكچى. باتۇر دېگەن گەپ شۇجانىڭ نېمە؟ سۈپەت مۇشەببە. ئۇنىڭ تەھتىدە زېمىرچۇ بار. بۇنىڭغا نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا زېمىرنى نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ، مانا ئۆز ئىچىگە ئالدى دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاقچۇ دەيمىز. ئەگەر ئۇنىڭكى ئۆزى زېمىرنى ئۆز ئىچىگە ئالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ئۇ قىلمىغان بولسا، ئۇنىڭكى تەھتىدە بىر زېمىر بار دەيمىز. مەسىلەن، زەيدۇن ئەخۇك. زەيد سېنىڭكى قېرىندىشىڭدۇر، دېدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەخۇك بىلەن بۇ يەرلىك زەيدنىڭ ئوتتۇرىسىدىكى يانىدىغان، مۇبتىداغا يانىدىغان بىر زېمىر يوق. زېمىر يوق بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇنىڭكى تەھتىدە بىر زېمىر بار دەپ تەقدىر قىلىمىز. زەيدۇن ئەخۇكە ھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. زەيد سېنىڭ بۇرادىرىڭدۇر ئۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چۈشۈرىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا يەنە ئىختىلاپ بار. بۇ چاغنىڭ ئۆزىدە بەسرە ئۆلىمالار، كۇپىلىق ئۆلىمالار دەپ ئىككى خىل بۆلۈنۈپ، بۇ چاغنىڭ ئۆزىدە زېمىر يوق، مۇشتاق بولىدۇ دەيدۇ كۇپىلىقلار. بەسرىلىق ئۆلىمالىرىمىز مۇشتاق، ئاۋۇ مۇشتاقتىن تۈرلىنىپ چىققان بىر جامىت ئىسىم بولسا، ئۇ چاغ مۇشتاققا ياندۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھتىدىكى زېمىر مۇشۇ بار دەپ جەزمەن باغلايدىغان بىر نەرسىچۇ بار دەپ ئاشتاق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ چۈشۈرىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى خوش، ئەمدى بۇ زېمىرنىڭكى بار ئىكەنلىكىنى، زېمىر مۇستەھكەمنى ئۇقتۇق. ئۇ بولمىسا بولمايدىكەن. ھېچ بولمىدىكەن زېمىر مۇستەھكەم بولۇشى كېرەككەن. ئەسلى زاھىر بولۇشى كېرەك. ئەمدى ما يەردە دەيدۇ، ئاشكارا قىلغىن دېسە شۇ زېمىرنى مۇتلەق بولغان ھالەتتە نېمە قىلغىن؟ مانا ئاشكارا قىل، ئول بىر جايدىكى ئەگەشتىن، مانا شۇ خەۋەر ئانداق بىر مۇبتىداغىكى ئەمەس، بۇ مۇبتىدانىڭكى مانا مەنىسى ئۇ خەۋەر ئۈچۈن ھاسىل قىلغانچۇ ئەمەس. ياكى ئول بىر جايدىكى ئەگەشتى، مانا ئۇ خەۋەر ئانداق بىر نېمەسى مۇبتىداغىكى ئەمەس، شۇ خەۋەرنىڭ مەنىسى شۇ مۇبتىدا ئۈچۈن. مەنانىڭ زېمىرى خەۋەر يانىدۇ، لەھۇنىڭ مۇبتىدا. شۇ خەۋەرنىڭ مەنىسى شۇ مۇبتىدا ئۈچۈن ھاسىل قىلغانچۇ ئەمەس. خەۋەرنىڭ مەنىسى مۇبتىدا ئۈچۈن ئەمەسكەن. ئەمەس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئايەدىكى زېمىرنىڭكى ئۆزىنى سەن نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ، ئۇنى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشكارا قىلمىساڭچۇ بولمايدۇ. دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى، مەسىلەن، ئۇ قاۋۇن، مەسىلەن، زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ دەپتۇ. زەيد ئەمراخۇننى، مانا، زەيد ئەمراخۇن ئول، ئەمراخۇن ئۇرغۇچىدۇر، ئول زەيد دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گەپچۇ بولىدۇ. مۇشۇ چاغنىڭ ئۆزىدە زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ ھۇ دېگەن زېمىر بار. ئانداق بولغاندىكىن زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قىلىپ قويساقچۇ بولمايدۇ. شۇنداقمۇ؟ بۇنداق قىلىپ قويساقچۇ بولمايدۇ. چۈنكى زەيد مانا ئەمراخۇن ئۇنى ئۇرغۇچىدۇر دېسەك، ھە، بۇ ئەمراخۇن زەيدنى ئۇرۇپتۇ دېگەن گەپتىچۇ بولىدۇ. ئۇنداق بولغان بولسا، بۇنىڭكى ئۇرغۇچىسى كىم، ئۇرغۇچى كىم، ئۇرۇلغۇچىسى كىم، بۇنىچۇ بىلگىلى بولمايدۇ. بىلگىلى بولمىغاندىكىن، ئۇ چاغدا زەيد، ئەمراخۇن زەيدنى ئۇرغۇچىدۇر، ئۇ نېمە؟ ئەمر، ياكى شۇ ئەمراخۇننى ئۇرغۇچىدۇر، شۇ نېمە؟ زەيد. يەنى ئۇرغۇچىنىڭ ئۆزى، يا بۇ يەردە زەيد ئەمراخۇن، شۇ ئەمراخۇننى ئۇرغۇچىدۇر، شۇ زەيد. زەيد ئەمراخۇننى نېمە قىلدى؟ ئۇرۇلدى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاش زارىبۇھۇ، ھۇ دېگەن ئاش زېمىرنى بۇ يەردە ئاشكارا قىلىش نېمە؟ ۋاجىپ. ئەگەر بۇ يەردە ئاشكارا قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرغۇچى كىم، ئۇرۇلغۇچى كىم، بۇ يەردە ئىلتىباس بولۇپ قالىدۇ. ئىلتىباس بولۇپ قالغاندىكىن، شۇڭا بۇ يەردە ھۇۋە دېگەن زەيدۇن يانىغا زېمىرنىچۇ كەلتۈرۈشىمىزچۇ كېرەك. ئەمما ئىلتىباس بولماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ نېمە قىلىدىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەنە زېمىر نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاشكارا قىلىمىز. مەسىلەن، زەيدۇن ھىندۇن زارىبۇھا ھۇ. زەيد، مانا ھىند، شۇ ھىندىنى ئۇرغۇچىدۇر، ئۇ زەيد دەپتۇ. مانا شۇ ھىندىنى ئۇرغۇچى زەيد دېگەن بولسا، مانا ھىندۇن زارىبۇھۇ، مانا ۋا ھۇ دېدۇق. دېگەن ۋاقىت ئۆزىدە شۇ ھۇ دېگەن زېمىرنىڭ ئۆزىنى ما جۈملىدە ئاشكارا قىلمىساقچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن، ئۇرۇلغۇچى نەرسە زەيد، ئۇرۇلغان نەرسە كىمكەن؟ ھىندى. ھىندى بولغاندىكىن ئۇ چاغدا بىر ئىلتىباس يوق. مەيلى بولسۇن، بولمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىرنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇنى ئاشكارىچۇ قىلىمىز. مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينىچۇ نەزەر. ئەمدى ما يەردە ئەمدى ئا زېمىرنىڭكى ئۆزى، ئا خەۋەرنىڭكى ئۆزى، ئا خەۋەرلىك بولغان نەرسىنىڭ ئۆزى مۇبتىداغا بولۇشقا بولمايدىغان بىر ئېھتىمال باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى زېمىرنىچۇ ئاشكارا قىلىمىز. ئەگەر ئا زېمىرنى ئاشكارا قىلمىساق، ئا ئۇرغۇچى ئادەمنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ يەنى مۇھەسسەل دېگىنى شۇ. يەنى ئۇ بىر جايدا ئەگىشىدۇ، شۇ مۇبتىدا ئانداق بىر خەۋەر، ئانداق بىر مۇبتىداكى ئەمەس، خەۋەرنىڭ مەنىسى مۇبتىدا ئۈچۈن ھاسىل قىلغان ئەمەس. يەنى مۇبتىدا ئۈچۈن بولمايدىكەن ئا خەۋەرنىڭ ئىچىدىكى مەنا. ئۇ ئۇرغۇچى ئا مۇبتىدا بولغان ئادەممۇ ئەمەس، ئۇققىلى بولمىغان مۇنداق بىر ئىلتىباس بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن شۇ مۇبتىداغا يانىدىغان ئا زېمىرنىڭ ئۆزىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇ چاغدا ئاشكارا قىلىشىمىز كېرەك. ئەزە زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ دېسەك، زەيد ئەمراخۇن ئۇنى ئۇرغۇچىدۇر دېسەك، بۇ ھۇ دېگەن زېمىر كىمگە يانىدۇ؟ ئۇنى ئۇققىلى بولمايدۇ. ئۇ چاغدا ئەمراخۇنغا يانامدۇ؟ ئۇ چاغدا زارىبۇن ھۇ دېگەن ئۇ زېمىرنىڭ ئۆزى مەپئۇلغا ئىزاپەتمۇ ياكى پائىلمۇ، ئۇنى ئۇقۇلالمايدۇ. ئۇقۇلالمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق خەبەرنىڭ ئۆزى مۇبتىدا ئۈچۈن نېمىكەن؟ مۇبتىدا ئۈچۈن نېمىكەن؟ ھاسىل بولۇش ئېھتىمالى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدالار مۇشۇنداق بولغان بولسا، مانا ئاشۇ مەنىسىنىڭ ئۆزى مۇبتىدا ئۈچۈن ھاسىل بولمايدىغان مۇشۇنداق بىر ئەھۋال بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ مانا ئۇرغۇچى ئەسلى زەيدۇن ئاخۇن، لېكىن زېمىرنى چۈشۈرۈۋېتىپ، زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرغۇچى ئادەم ئەمر ئاخۇن، زەيدۇن ئاخۇن بولۇپ قېلىشى مۇمكىنكەن. مەزرۇپ بولۇشى مۇمكىن. لېكىن ئەمەلىيەتتە زەيد ئەمر ئاخۇننى نېمە قىپتۇ؟ ئۇرۇپتۇ. ئۇرغان بولسا، ئۇ چاغدا زارىبۇھۇ دەپ قويساق، نېمە مەنە ئېيتىمىز؟ مەسىلەن، مەنە ئېيتىپ باقىلى. زەيد ئەمر ئاخۇن ئۇنى ئۇرغۇچىدۇر. نېمە دېگەن گەپ بۇ؟ ئۇ چاغدا كىم ئۇردى، كىم ئۇرۇلدى، بۇنى بىلگىلى بولمايدۇ. بىلگىلى بولمىغاندىكىن، شۇڭا ھۇۋە دېگەن زېمىر، مانا ئاشۇ نېمىسى بار، ئانىغا ھېلىقى مۇھەسسەل بولغان نەرسىگە ئاشۇنداق بولمايدىغان بىر ئېھتىمال بار. ئۇنداق بولغاندىكىن، مۇبتىداغا يانىغان ھۇ دېگەن زېمىرنى ياندۇرساق، ئۇ چاغدا، ھە، زەيدۇن ئاخۇن ئۆزى پائىل بوپتۇ، ھىندى ئەمر ئاخۇن مەپئۇلچۇ بوپتۇ دېگەن گەپنى نېمە قىلىمىز؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇقتۇرىمىز. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇنداق جۈملە بولۇپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭكى خەبىرىنى مۇتلەقا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭ ئۆزىدە، مانا ئاشكارا بولسۇن، مانا ئىلتىباس بولسۇن، بولمىسۇن، ئاشكارا قىلىشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەرەبنىڭ ئۆزىگە تىل بولغاندىكىن، ئاشۇنداق دەيدىغان گەپكەن ئەمدى. زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ دەپ. ئۇ چاغدا نېمە دېگەن بولىدۇ؟ زەيد ئەمر ئاخۇن ئۇنى ئۇرغۇچى زەيد. يەنى نېمە دېگەن گەپ؟ زەيدۇن زارىبۇ ئەمرى دېگەن گەپ. زەيد ئەمر ئاخۇننى ئۇرغۇچىدۇر دېگەن گەپ بولىدۇ. ئەمما ئۇنداق دېمەي، گەپدانلىق قىلىپ مۇشۇنداق بىر ئىش بار، يەنە مۇشۇنداق قىلغان گەپ بارغۇ. زەيدۇن ئەمرۇن زارىبۇھۇ ھۇ دېسە، بۇمۇ بىر جۈملە بولدى يەنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە جۈملىنىڭ پايدىسى جىقراق بولىدۇ. ئەمما ئۇنىڭ ئورنىدىكى زەيدۇن زارىبۇ ئەمرىلا دېسە، ئۇ چاغدا مۇپرەت بولىدۇ جۈملىنىڭ ئۆزى، ئۇ خەبەرچۇ بولمايدۇ. خەبەر بولغان ۋاقىتنىڭ ئۆزى ناھايىتى ئۇنىڭ پايدىسى جىق، يەنى تەكرار بولىدۇ، ئىسناد تەكرار بولىدۇ دېگەن گەپ بار. بۇ گەپنى مۇنداق دەپ قالغان گەپ. بۇ گەپنىڭ ئۆزى ئاشۇنداق دېيىلىپ قالىدۇ، يەنى گەپدان، ئاشۇ بالاغەتلىك ئادەمنىڭ ئاغزىدىن چىقىدىغان گەپ ئەمدى. شۇڭا بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ بەزى گەپنى بىلەلمەيدۇ يا، بۇ نېمە دېگەن گەپ، مانداق دەۋاتامدۇ دەپ، ئۇنىڭغا شۇ بىز ئۇيغۇر تىلىغا شەرھلەيتتىمىز يەنى. مۇشۇنداق. ئەرەبنىڭكى مۇشۇنداق گەپ بارسا، مۇنداق دېسىغۇ، گەپ ئاشۇنداق تۈگەيدۇ. ئەمما بۇنداق دېمەي، زەيدۇن زارىبۇھۇ دەپ قويسا، نېمە؟ زەيدۇن ئەمرۇن زارىبۇ دېسە، بۇ نېمە دەۋاتىدۇ؟ كىم ئۇ بۇ؟ ئەمر ئاخۇن مەزرۇپمۇ يا زارىبمۇ؟ زەيدۇن ئاخۇن زارىبمۇ يا مەزرۇپ؟ ئۇقۇلالمايدۇ. ئۇقۇلالمىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنىچۇ ئاشكارىلاپ، ئۇرغۇچى ئادەم زەيد، ئۇرۇلغۇچى ئادەم ئەمر ئاخۇن دېگەن گەپنى ئاشۇ ھۇۋە دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىچۇ بىلگىلى بولىدۇ. ئەمدى يۇقىرىدا خەبەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ دېدۇق؟ مۇپرەت ياكى جۈملە بولىدۇ دېدۇق. ئەمدى مۇپرەت بىلەن جۈملىنىڭكى ئوتتۇرىسىدا ئەرەب تىلىدا بىر خىل، يا مۇپرەت دېگىلى بولمايدىغان، يا جۈملە دېگىلى بولمايدىغان مۇشۇنداق بىر گەپچۇ بار، بىر سۆز بار. بۇنىڭ ئۈستىگە كەلدۇق. ۋە خەبەر بەردىلەر ئۇلار زەرپ بىلەن يا ھەرپ جەبر بىلەن. نېمە بەردى؟ خەبەرچۇ بەردى. نىيەت قىلغان ھالەتتە كائىننىڭ مەنىسىنى يا ئىستەقەررنىڭكى مەنىسىنى، مانا، نىيەت قىلغان ھالەتتە مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنىمۇچۇ خەبەرچۇ قىلدى دەيدۇ. ئەمدى زەيدۇن فىددارى. زەيد ھويلىدىدۇر دېدۇق. ئەمدى زەيد ھويلىدا دېگەن زەيد مۇبتىدا بولىدۇ، فىددارى نېمە؟ جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ خەبەر دەيمىز، ھەم تەركىبى شۇ. تەركىب بولغاندىن كېيىن ما ئادەم دەيدۇ. يەنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە خەبەرنىڭ ئۆزى جۈملە ياكى مۇپرەت ئەينەن بولماستىن، ئىككىسىدىكى ئوتتۇرىسى بىر نەرسە بولۇپ قالىدۇ. يەنى نېمە؟ شىبھى جۈملە. بىر تەرەپ قارىساق جۈملىگە ئوخشايدۇ. يەنە بىر تەرەپ قارىساق مۇپرەت. ئەمدى جۈملىگە ئوخشىشى چۈنكى زەرپ بولغاندىكى زەرپ جەزمەن بىر سۈپەتكە يا بىر پېئىلغا نېمە مۇتەئەللىق. بۇ مۇتەئەللىق بارمۇ دېسەك، ھازىر تەلەپپۇزىمىز يوق، ئەمما مەنىدە بار. يوقمۇ دېسەك، ئۇنىڭكى زادى زەرپ بولغاندىكى بىر نەرسە مۇتەئەللىق. مانا بۇ ئېتىبار بىلەن شىبھى جۈملە دەيدىغان بىر نەرسە چىقىدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق شىبھى جۈملىدىن ئىبارەت بولغان نەرسىمۇ، نېمىدىن، مۇپرەت ۋە جۈملىدىن باشقا خەبەر بولۇپ كېلىدىغان ئىشچۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنىڭكى تەھتىدە كائىنۇن دېگەن ئىسىمنى نىيەت قىلىمىز. زەيدۇن كائىنۇن فىددارى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جۈملە مۇپرەت بولىدۇ. ياكى بولمايدۇ، سۈپەت بولىدۇ. ياكى بولمايدۇ، زەيدۇن ئىستەقەررە فىددارى دېگەن ئىستەقەررىنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەقدىر قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستەقەررە فىددارى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جۈملىچۇ بولىدۇ. يەنى شىبھى جۈملە بولىدۇ دېگىنىمىزچۇ، مېنىچۇ شۇ. مانا مۇنداق بولغان نېمىلەرمۇ بار، خەۋەرلەرمۇچۇ بار. بۇنىچۇ ئۇقۇپ قويۇڭ بۇ يەردە. زەرپ، شۇڭا جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ دېگىنىمىزنىڭ ئۆزىچۇ، ئۇنىڭغا چېتىلىدىغان نەرسە نېمە؟ ئۇ يەردە ئامىل مەھزۇپ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى مانا مۇشۇنداق دەپ نېمە قىلىڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىچۇ بولۇ، بۇنىچۇ بىلىڭ دەيدۇ. يەنى ئىسىم بىلەن پېئىل، يا ئىسىم بۇ چۈشۈپ كېتىدۇ، يا پېئىل نېمە قىلىپ كېتىدۇ، چۈشۈپ كېتىدۇ. مانا مۇشۇنداق خەۋەرنىڭ قاتارىدا بولۇپ، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ جۈملىنىڭ قاتارىدىچۇ بولىدۇ بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زەيدۇن كائىنۇن فىددارى دېسەك، كائىننى تەقدىر قىلساق، ئۇ چاغدا مۇپرەت، جۈملە مۇپرەتنىڭ قاتارىدىن كىرىدۇ. ئەمدى زەيدۇن ئىستەقەررە فىددار دەپ ئىستەقەررىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى مۇتەئەللىق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ جۈملە بولىدۇ. جۈملە بولىدۇ. چۈنكى ئىستەقەررە پېئىل ئۇنىڭ تەھتىدىكى نېمە؟ زېمىر مۇستەقىل، مۇستەتىر، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ پائىل بولىدۇ. بۇنداق بىر پائىل بولىدىغان ئىشمۇچۇ، مانا مۇشۇنداق مۇقەددەر بولىدىغان ئىشمۇچۇ، مانا بار دەيدۇ ئەمدى. ولا يكون اسم زمان خبرا عن جثة وإن يفد فأخبرا. دەيدۇ ئەمدى. ۋە بولمايدۇ. ئىسىم زامان مانا خەۋەر بولمايدۇ جۈسسىدىن. يەنى جىسىمدىن. يەنى ئەقىللىق، جانلىق نەرسىدىن ئىسىم زامان نېمە بولمايدۇ؟ خەۋەر بولمايدۇ. ئىسىم زامان قاۋۇ؟ مەسىلەن، ئىسىم زامان دېگەن زاماننى بىلدۈرىدىغان ۋاقىتلار. مەسىلەن، نېمە؟ مىنۇت، سېكۇنت، سائەت، كۈن، كېچە، كۈندۈز، ئاي، ھەپتە، يىل دېگەندەك. بۇنداق بىر نەرسە، ما ئەقىل ھوشى جايىدا مېڭىپ تۇرىدىغان بىر نەرسىنىڭكى ئۆزى، جىسىم بار بىر نەرسە كېرەكتىن خەۋەرچى بولغىلى. مەسىلەن، زەيدۇن ئاخۇن ھەپتىدۇر دېگىلى بولامدا؟ بولمايدۇ. زەيدۇن ئاخۇن سائەتتۇر دېگىلى بولامدا؟ بولمايدۇ. زەيدۇن ئاخۇن يا ئابدۇللا يىلدۇر دېگىلى بولامدا؟ مانا بولمايدۇ. چۈنكى بۇ نېمە ئەمەس ئۇ؟ زەيدۇن ئاخۇن يىل ئەمەس، يىل بىلەن ئۇنىڭ ئۈچۈن خەۋەر بەرگىلى بولمايدۇ. ۋە ئەگەر پايدا بەرسە، ئەمدى ئىسىم زاماننىڭ ئۆزىنى مۇشۇنداق جىسىمنىڭكى ئۆزىنى خەۋەر بېرىپ ئاشتاق قىلساق پايدا بېرىدىكەن. يەنى ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ خەۋەر، يەنى بېرىپ مۇخاتەپنىڭ ئۆزىگە بىر پايدا يەتكۈزىدىكەن. پايدا يەتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىسىم زاماننىڭ ئۆزىنى نېمە قىلغىن؟ خەۋەرچۇ بەرگىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ مانا دۇرۇسچۇ بولىدۇ دەپ شۇنداقچۇ دەيدۇ. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ شەھرى، ھازا شەھر رەبىئۇل ئەۋۋەل. مەسىلەن، ما ئاي رەبىئۇل ئەۋۋەلدۇر. مانا ھازا شەھر دېگىنىمىز زامان. مانا زامان بولغاندىن كېيىن، مانا رەبىئۇل ئەۋۋەل دېدۇق. مانا ھازىر نېمە؟ رەجەب. شۇنداقمۇ ئەمدى؟ رەجەبنىڭكى نېمىسى بولدى؟ 22سى بولدى ھازىر. مانا رامزانغا قانچە قېلىپ قالدى ھازىر؟ 38 كۈن ئەتراپىدا قېلىپ قالدى يەنى. مانا شاباننىڭ ئالدىدا بولغان رەجەب ئاينىڭكى 22سى. يەنى ھازا، نېمە؟ ھازا شەھر رەجەب، شەھرى رەجەب دەپتۇ. مانا بۇ ئىككىلىسى زامان. زامان بولغاندىن كېيىن، مانا ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدۇق؟ ئەل يوم، يومۇل جۈمئە. مانا بۈگۈنكى كۈن نېمە؟ جۈمە كۈنىدۇر. دەپ، مانا مۇشۇنداق نېمە بەرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خەۋەر بەرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولدى؟ پايدا بەرگەن بولدى. چۈنكى ئادەم، ھە، ما ئاي دېگەن رەجەب ئايى ئىكەن، ما ئاي دېگەن جۈمە كۈنى ئىكەن دېگەندەك، مانا مۇشۇنداق نېمە بەرگەن بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پايدا بەرگەن بولدى. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن ئۆزىدە دۇرۇس دەيمىز. دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مانا ما ئاي نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە رەجەب ئېيى دېسەك، يەنى تۇلۇئۇ ھازەل شەھر. ما ئاينىڭكى ھازىرقى تۇلۇ قىلىپ چىقىۋاتقىنى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە رەجەب ئېيى بولىدۇ دېگەنچۇ مۇشۇنداق گەپ بولىدۇ. ئۇ چاغ تەقدىر قىلىمىز. يەنى بىر نەرسە تەقدىر قىلىپ، تەۋىل قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىچۇ ئېيتىمىز. مانا بۇ نېمە ئۇ؟ مۇشۇنداق قىلىپ قالساقمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس ئەمدى. زەيدۇن يومەل جۈمە. يەنى زەيد يومۇل جۈمىدە جۈمە كۈنى مانداق بولدى. ئانداق بولدى. جۈمە كۈنى كەلدى. جۈمە كۈنى مانداق ئىش بولدى. دەپ، ئاشۇ زاماننى دېيىش ئارقىلىق، ئىسىم زاماننى دېيىش ئارقىلىق، ئاندىن كېيىن مۇشۇ ھېلىقى نېمە بېرىمىز؟ ئاۋۇ مۇپتىدادا خەۋەرچۇ بېرىمىز. مانا پايدىسىچۇ بولدى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بولدى، بولمىسا بولمايدۇ. ئەمما ماكاننىڭكى ۋە ھاكازا نەرسە-كەرەكنىڭ ئۆزىچۇ جۈزئىدىن خەۋەر بەرسەك، يەنى جىسىم، ئەقىل، ھوشى، مۇنداق جانلىق نەرسىدىن ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.